اعطيه. ايش جاي يسوي؟ لا، ما اسوي شيء، روح ابوك. ابوي عوفه على صفحه، طلع رجلك راسم عليها، طلع رجلك خلنا اشوف، طلعها. شنو السالفة؟ طلع رجلك خلنا اشوف رجلك، طلعها طلعها. شنو ها؟ حلمي. واحدة، اثنين، ثلاثة، أربعة، شنو معناها؟ الشرع محل اربعة. إيه؟ وانا هذا. ها انت هذا. ايوه. والله شو رجلك، خلنا اشوف زين. إيه، هاي. بس ايش متابعات؟ وجعان، تبت؟ توبة. بعد ما تعيدها. بس انت اريدك. ايه، مرة الثانية اذا عدتها مو اكسر رجلك، اكل راسك اكسر اكسر، خوش؟ انت الك وما اصير غيري. ابوي. الاربعة انا. ايه، غلط. والوحدة انا. ايه. كلهن انا. انت اربعة. دير بالك تلعب بذويلك مرة الثانية، انهيك وجع.